نام التمش، زبان ترکی، معنی سردار، نام اقدس، زبان عربی، معنی مبارک چاند، نام عنصر، زبان عربی، معنی مدد کرنے والا، نام اعتصام، زبان عربی، معنی پاکی اختیار کرنے والا، نام افروز، زبان عربی، معنی روشن کرنے والا، نام احسن، زبان عربی، معنی اچھا، نام احد، زبان عربی، معنی اکیلا، نام احتشام، زبان عربی، معنی بزرگی والا، مرتبہ والا، نام اجمل، زبان عربی، معنی خوبصورت، نام اکرم، زبان عربی، معنی عنایات، نام انور، زبان عربی، معنی بہت روشن، نام امجد، زبان عربی، معنی بزرگی والا۔ اس طرح کا ویڈیو پانے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، کمنٹ کریں اور شیئر کریں۔